ملا پازل و ملا قاسم کیسیں یا رندے ایشاں زرگریں سنگتے استا، اشی ملاقاتا شتاں۔ ہردے کہ آودا سر بیتاں، پتر کشی بی و پتر سرا کسے نشتاں، حال پرشت، واجہ ملا قاسم، ملا پازل اتکگاں۔ مخلوق رت، دیوانیں، گپیں، ہبریں۔ و گور جنکاروں حال آگا کہ بیا ملا کستیں قاسم و پازل کستیں مرچی تئی پتے مہماناں و پتر سرا نشتگاں۔ اشی ہم سر کشے ہمے کاپر لمبگ ہم چارانے باریں چہ رنگ و چہ داباں۔ چہ سرار کشے قاسم چم کپتنتے، قاسم دیت۔ کجیں؟ شوقیں، زیبائیں، سیری ایں، شوق برابریں، ملگور و کاریں۔ نی براتارا حال دیگی، انی زمانگ نہیں کہ وجہ واٹس اپا و دگہ ٹیکسٹ میسجے بکنتی، حال بدنتی، بیا کہ چی معاملہ ہے۔ نی قاسم و پازل مستریں ہتھیار شعر ہیں۔ نی گوشدارے کہ شعر توکا استیں، آ چون یکے دومی گوما گپ جناں و دیوان توکا استیں کس نپامی۔ قاسم ءَ کہ گوشتے کپودر منگلیں دمبا۔ پازل کستیں چوکنا بو، پازل ءَ اینگو آنگو چارے، ہم ہچی نہ دیست۔ گڑا کستیں ہچی نہ دی، پدا جستی کو، کجام نیما جنے گومبا؟ بزاں کجی؟ ہوں گندگا نیانے۔ قاسم ءَ کہ دریگ و کاپر لمبا۔ ہمیں چست کتاں چارتی چکائی۔ او شوقیں جنکے ہوا۔ ایگو کہ سری ششتگ ماہ رنگا، شوقیں برابریں، جانی ششتہ و اتکا در ظاہریں۔ پدا کہ استیں قاسم ءَ گو کہ دو تیرے ایریں ماں ونگا، واقعی دو تیری ونگا ایریں، برابریں وا۔ نی، پدا کہ استیں پازل ءَ گو کہ میانی بستہ پہ جنگا، مطلب تیاریں، برابریں، جنگ واسطہ ریڈی ایں۔ دیوان ءِ مردم بلے کس پہمگا نہیں کہ اے دوئیں چے گوشگایاں۔ گڑا پازل ءَ چارے مختصری کن کٹینی۔ چی بس مکشی غیرت و ننگا۔ گڑا کسے ہمے دوئیناں ہمے وڑا گپ جت و یکے کسے دیوان ءِ توکا نپامے دوئیناں وتی ہما جذبات و وتی تاثر درو ہم بیان کتاں۔